قلعو زخانة بدها حقات مامون كله ملؤ بملؤ كنحجزهم يحطنادو ولد خدقنا نفسهم كإلهم نزخانة زقات مام بدهوتات بفلاي مستي عدميهم زخيت بدهوتات بعلم حلفنا توسيلهم نفسهم كإلهم كبدهوا ويون مفتحي كرخبلو ندلدو ولدي انتس كاب حالية تبقيسنا انتس قول عندهم زلو جين انا اشتيهم زلو اي كولونيوم اي ملكونيوم كبرت عمي بمبال ويون جزي سلازيبلنا تبتب نبل سلازلنا نهوخ سلازلنا نبزح نايدقنا عمام كقبروا زخولو بفلا اتي مس عدمي اومن متن بقعات نايتي حنقولن كخيد زماتاتن عمامات ملؤ بملؤ كنقبرلو نرأينا سلام تختاتلت زمرب لومي نزي ارستزي اب سلسته عبيت نطبطات غيرنا خنريوينا سناي مكتال كاب حاليت تبغيسنا هونه وي كاب غزي مسان ولدي ندقنا اتي كعمو زخولو وي كا زغوفموم زلو بدهوتات بعلنا وي ملؤ بملؤ ويون بخافيلو كنحجزو من كلنا ويون كنسرحالو من كلنا قلعو اتي ناي مبلحاتن ناي مطوارن عامو اندا تحته اندا تدخمه زمت اب كند زمعبل اندا غودله يمت قلعو كن سلامنتايو اتي ناي مبلحاتن ناي مطوارن عامو كعبي زدلم حتوم مجمره كنملسو قلعو ناي مبلحاتن عقلي ناي مهلاون بقعت ويكا عامو تدرجوم اندا غودله يمت ترا حليو حدا قلعو كل جزء أب خلات سبات أب عليتهم أب ولدهم أم مهارانهم كوتا أبتيك حجزهم يخلي ويون كعليهم يخلي تباهلو زلوا مسؤوم زلوا سب ملؤ بملؤ تجعتنا تاتي خون ويون نايجزار اسم تبغسو زي بلهم خون زلوا تخلو أزيو سلازل علو قلعو كبالحاتو تعقلي خهلوهم تتصورنت كهلوهم انت رأخوينو مجمرتا اتي ناي مبلحات عقموم زدرتو زلو نغرات ولدي كنعليلهم يغباي كالاي قلعو اتي ناي مبلحاتن عقلي ناي مهلاون عقموم كعبيلو زدليلو زلو مغنيات قلعو انت را زي بالحات خوينو ويون نغرات بدهوتات بعلوم زي فتشو زي فتاتحو انت را خوينو انا ايكلني ويكا انا كغبرو ايكلني زبل سمعتي يحضرو مومو اتي نفسها اتحت بالكا ناي مرأي ويكا ازي لعلعامي مبال ازي كغبرو ايكلني ازي نعي اي ملكتني زبل رديتي حضرو كابزي تبغيسوم دما تبغسو زي بلوم يخونو بعلومون نغرات كبدهو كسرحو كفتحو كحاسبو كمرامرون زي كقولو كخونو زلو تخولو لعل كبلو سله زخيلي سلازي قلعو ناي مبلحات ناي تتصوارنت كمون عقلي ناي مهلاو عقموم زياده كبكبل انت را خوينو ولدي انتاينا خنغبر زلنا ويون انتاي نغبر سلا زلنا اينا اذا عقمزي زغودل زلمو نينينا كنغودل زلنا إلنا اب سلسته عبيت نطبطات كنريو تقداميتي خنغبرا زلنا ولدي كل غزي قلعو زتفلالي بدهوتات كغاطموم كله ويون زخونه عمام كوهابو من كله ويت عمام كجبروه كجمرو ويكسرحوه كجمرو انكلو بعلم نخجبروه محداج أزيو أجداسيو زبزح أوان كاب تهواه خاوني خليو كاب حلو تبقى خاوني خليو وي أي كلون يوم الناس اللي حسبنا يبرتعمي يبدهمي الناس اللي حسبنا ون خاوني خليو قالوا كل جزء نخلو نجارات ملؤ بملؤ بعلنا نجبر اللهم سرحهم مخانو دارجس يرسعوه نابنت كدان كخدون خلو لعل سلسة عمد زلو قالوا كدان كخدون خلو جامع خجبرون كلو كمجبون كلو ولدي وين هو ويزي أي كلون يوم إلا نحسب بفلا كمجبو خلو دما زت أجبو ويك أزعجبو زلو سلا زي مثلنا كل جزء بعلنا كنمجبوم ندلي بعلنا لاتشنا أمانة أسر لهم بعلنا خداونتهم نخدنهم درجة خلو تي الصوم كجبرو زلو نجارات ملؤ بملؤ بعلنا نجبرو ويت زبز حكفالو بعلنا نجبرمو قلعو حدا التنجارات بعلهم نفسهم كإلهم نخي جبروه يعنقطعمي نخي بالحتو يعنقطعمي نخي حسبو يعنقطعم نجارات كمان يوم زسرحوا ولا نخي ردوه يقداوم حويسهم ولا بعلهم ندا تجبروا خلوا نتعمام نجارات كمان يخم زسرحوا نخفلتوا نخمهروا نخملكوا زحجزهم سلازخنا إزيتات نخي جبرون نعنقطعمينا نابنت قلعون كميجيركا سرة خدون يخلو هميرهم كداونتهم كله ماليا جاكيت غولفوك خدون يخلو شانيرا خمي يزعطو مولغوم كمي يزلقوم ويون تلو جيمو زلو هميجيركا تفتحو تعطيو زلو شانيرا هميجيرهم
يفتحوا لاتشي كميجيرهم يأسرو زخلو أقدمنا كنمهرم نخلنا كاب 3 عامات نلعلي زلوا قلعو نزيتات كتجورو يخليهم كاب كل عامات فرعان كسب 3 عامات فرعان زلوا قلعو دما قللتي نغرات نابنت زخون يكون چارنيرا مولغوم وي زسر لاتشي زي بلو كداونتن ጫማን ክخدنو يخليهم تقدمه تختل كميرم كغبرو زلوم ግን أقدمنا ممهر يدلي سلازي قلعو نفسهم كإلهم بعلوم كداونتهم كخدونو ጫማኦም كغبرو زتمغبلو كلعلو انت وحده كغبرو كنحدقوم يغباي ኣብ ግዜ ጸወታውን ቆልዑ እቲ ንዕድሚኦም ዝኸውን ክጻወትዎ ዝኽእሉ ክትቀምሉ ዝኽእሉ መሳርሒ ናይ ጸወታ ምስ ቀረብናሎም እቲ ሕጊ ከመይ ዝጽወት እቲ ቀደም ተኸተል እንታይ ዘድሊ እንታይ ምስኮነ እቲ ጸወታ ዝውዳእ ብኸመይ ዝጅመር ምስ ኣርኣናዮም ባዕሎም ክጻወቱ ነፃ ክንሓድጎም እቲ ዝብድሆም ዘሎ ድማ ባዕሎም ተባላሒቶም መፍትሒ ክረኽብሉ ነፃ ክንሓድጎም ግዜ ክንህቦም እንተወሓደ ጉቡእ እዩ ባዕልና ኩሉ ግዜ ክሽገሩ ከለው እቱ ዊልና ላችና ኣስረሎም كدان نخدنهم كتعوتو هلو تبرتعوهم زلو نحنطلهم وين نسرحلهم انترا خلينا كحسبو كمرامرو كبالحاتو كم زي كلو حدا ملو بملو ابتي اخول سب زتوكلو نخونون ندفعفهم سلازلنا بقلعو كل جزي زخانه يهن نجر كفتنون كلو بعلم جزي هيبنا كفتنو نتا محداك ازيو حجازي كالاي ولدي نقلعو جزي هيبنا نتا كنحدقوم زلنا دما نخلمامدو مقدافي قلعو نتي مهرنا يوم زلنا وي ارئينا يوم زلنا وي وين مولو بمولو زخلو سلا زخانه بعلم نختغبرو وي تبدهم زكونفهم بعلم مفتح كرهبلو زخلو كلمامدو بوزح جزي كدغاغمو كفتنو نتا جزي محب ازيو اغداسي حجيم ولدي نمهرم نخون نابنت كتصاوتون كلوسي تي زبرتعم زلو ነገር ከመይ ከም ዝኾነ መጀመርታ ነርእዮም ንሕግዞም ንድግፎም ንኾን ወይ በከመይ ከም ትሰርሕ ነርእዮም ንኾን ክዳውንቶም ከመይ ከም ዝኽደኑ ነርእዮም ንኾን ዝኢኖሞ ዘለው መጻወቲ ክኸውን ይኽእል ወይ ትምህርቲ ዘድልዮም መሳርሒታት ክኸውን ይኽእል ኣበይ ክረኽብዎ ይኽእሉ ወይ ምስ ኣንወሲ ኣበይ ክቕመጥ ከም ዝኽእል ፍሉጥ ቦታ ክህልዎ ይኽእል ሕጂ እዚ ባዕሎም ክደልዩ ንኣብነት ባዕሎም ክቕርቡ ንዕልሞም እሞ ኣብቲ ንህቦ ኸሉ ግዜ ኣብቲ ግዜ ንስእነሉ ግዜ ወይ ውን ቆልዑ ዓቕሎም ፀቢቦም ዓቕሊ ስለ ዘጉደሉ ስለ ዝበኸዩ ስለ ዝረበሹ ወይ ውን ዓቕሎም ፀቢቦም ካል ኣብቲ ባህርያቶም ለውጢ ንርኢ ስለ ዘለና ንኽለማመዱ ዕድል ከይሃብና ባዕልና ክንገብረሎም እንከለና እቲ ንምህሮም ዘለና ክላመዱ ዕድል ይረኽብሉ ስለ ዘየለው ከም ዘይመሃርናዮም ይኸውን ማለት እዩ ስለዚ ወለዲ ኩሉ ግዜ እቲ ቆልዑ ምስ ዕድሚኦም ይኸይዱ የገድሶም እዩ ርእሰ ተኣማንነት ክህልዎም ነፍሶም ክኽእሉ ባዕሎም ብድሆታት ክፈትሑ ክሓስቡ ክባልሓቱ ዝሕግዞም ዓቕሊ ንኽህልዎም ይሕግዞም ኢልና ንምህሮም ዘለና ነገራት ንኽላመዱ እንተደኣ ግዜን ቦታን ዕድልን እንደንህቦም ሃሊና ክኽእልዎ ኣይክእሉን እዮም ሕጂ እዚ ኩሉ ግዜ ክኽእልዎ ክላመድዎ ንደሊ ኢና ግን ኣብቲ ናይ ብሓቂ ህይወትና ንኣብነት ንግሆ بعلم تخدينهم دلوات كخونو زخلو قلعو مجبي مسكربنالهم بعلم تمجيبهم دلوات كخونو زخلو قلعو نتمهرتي كله اتزاد اليوم ناوت تمهرتي قريبهم ترنيفهم دلوات كخونو زخلو قلعو جزي سلازيله تبتبيلنا بعلنا نجبرو ترى حلينا توم قلعو نخلامدو عدل اي رخبونا له مالتي قلعو جزي بزلنا كوفابيلنا سكاب زدلي كان تمرت زخون نجارات ترانف وي كدان كقلطف كنت في الكحت كدان تخلو وي سرخا ميكم زخدان كترين تخلو إلنا يكونان اتن نخلامامدو جزي خنهبوم زلنا ابتناي بحقي هيوتهم نجهو تمرت خدو كلو ويزوت أهلنا وين بزخون بوتا خنوستهم كندلن كلنا بعلم كخدونو نت أخن حدقوم كلنا كلامدو عدل نهبوم علنا مالتي سلازي ابتناي معالتا وهيوتهم كي هوخنا بجزي كي أجانا نغنا قلعو كلامدو عدل كنهبهم أزيو حق أزيو نزمهارنا يوم نجار نكخلو دلوات زلو عمام ويك بدهو دلوات زلو بدهوتات كلامدو أخول جزي زين هبهم من ترى أخوينا ويكا أبتلك كتجبروا زلوهم جزي بعلوم نخجبرون نخلامدون جزين عدلن زين هبهم ترى حلينا ترجم زي بلو يخون سالساي نبوزحات ولدي زخبدنا قلعو أبتي بدهوتات زبزحهم أوان ويبن أبتي حجز دليلو أوان بعلوم حجز كي حتوتو بعلنا تالكا زي متاويون قلعو حجز انتر عدليهم بعلوم كسب زحتو متصباي قلعو
ሓደ ነገር ይፍትኑ እንተራሓልዮም ወይውን ሓደ ነገር በድህዎም ሞ ከመይ ከም ዝሰርሕ እንታዮም ክገብሩ ዘለዎም ክፍትኑ ክባላሓቱ ክሓስቡ እንከለው ወለዲ ሕልፍ ክንብል ተሸጊሮም ከም ዘሎ ወይ እቲ ነገር በድህዎም ከም ዘሎ ነስተውዕሉ ሞ ኣብ መንጎ እቱብልና ንሕግዞም ወይ ዝኾነ ስራሕ እንዳሰርሑ እንከለው ኣብ መንጎ ነዛርቦም ንሓቶም እንታይ ትገብር ኣለኻ እንታይ ትገብር ኣለኻ ንብሎም ሕጂ እቲ ዝፃወትዎ ዘሎ ወይ እቲ ዘተግብርዎ ዘሎ ዝኾነ ይኹን ዕማም መጀመርያ ከነቋርጾም ከለና ዝኾነ ድምጽ ብምግባር ሕቶ ብምሕታት ከነቋርጾም ከለና ካልኣይ ሓገዝ ይደልይለው ኢልና ስለ ዘስተውዓልና ወይውን ስለ ዝገመትና እቲ ሓገዝና ክንህቦም ከለና ቆልዑ ሙሉእ ብሙሉእ ኣብ ወለዶም ወይ ኣብቶም አለይቶም ዝተወከሉ ይኾኑ ስለዚ ቆልዑ እንተ ደኣ በርትዕዎም ወይውን እቲ ዝሰርሕዎ ዘለው ዕማም ወይ ዝብድሆም ዘሎ ኩሉ ዝከኣሎም ገይሮም ኣመና ልዕሊ ዓቕሞም እንተ ደኣ ኮይኑ ሓገዝ ክሓቱ ከም ዝኽእሉ ከመይ ገይሮም ሓገዝ ክሓቱ ከም ዘለዎም መምሃር እዩ ዘድሊ ዳእምበር ባዕልና ሓገዝ ከይሓትቱ ኣብ መንጎ ኣቲና ሓገዝ ክንህቦም ጉቡእ ኣይኮነን ነቲ ተባላሓትነቶም ነቲ ናይ ምጽዋር ዓቕሞም ነቲ ዓቕሊ ናይ ምግባር ዓቕሞም ትሑት ከም ዝኸውን ይገብሮ እዩ ስለዚ ቆልዑ ከመይ ሎምዮም ሓገዝ ክሓቱ ዝኽእሉ መምሃር የድሊ ንኣብነት ዕዮ ገዛ ክሰርሑ እንከለው እዚአን 5 ሕቶታት ኣለዋ ክትሰርሕየን ፈትኒ ዝበርትዓኪ እንተ ደኣ ሃልዩ ክትፅውዕኒ ትኽእል ኢኺ ኣብ ሳሎን ኣለኹ ኣብ ክሽነ ኣለኹ ኣብ መደቀስ ኣለኹ ኢልና ክንነግሮም ንኽእል ኢና እቲ ዝበርትዖም ድማ እንታይ ይበርትዕዎም ዘሎ እንተ ደኣ ከለልይዎ ክኢሎም ዝበለጠ እንድሕር ከለልይዎ ዘይክኢሎም ድማ እቲ እንታይ ይበርትዕዎም ዘሎ ቅድሚ እቲ ሓገዝ መሃብና ወይ እቲ መልሲ መሃብና ወይ ሙሉእ ብሙሉእ ነቲ ጉዳይ ምፍታሕና እንታይ በርትዕዎም ከም ዘሎ ከነርእዮምን ብመልክዕ ሕቶታት እንዳገበርና ድማ ባዕሎም ናብቲ ፍታሕ ወይ ናብቲ መልሲ ንኽኸዱ ክንሕግዞም እዩ ዝግባእ ቆልዑ ሓገዝ ይደልዩ ከም ዘሎ ዋላ ይረዳእና ዋላ ንርአ ከምዚ ኮነይልና ንኸቶም ከም ዘለና ወይ ኮነይልና ሲ ከበሮም ዘይንገብር ከም ዘለና ኮይኑ ስለ ዝስማዓና እንዲና ኩሉ ሻዕ ክንሕግዞም ባዕልና መንጎ ጣልቃ ንኣቱ ከምኡ ዘይምዃኑ ክርዳእና ንኣብነት ቆልዑ ሓደ ዝደለይዎ ንብረት ይህሉ ሞ ግን ኣብ ከርክቦ ዘይክእሉ ቦታ እዩ ዘሎ ሕጂ መጀመርታ ኣበይ ኣሎ ኢሎም ክሓቱ እንከለው ኣብ ክንዲ ኣብ ከምዚ ቦታ ኣሎ ምባል ኣብ መደቀሲ ይኽዶ ክደልዮ ትኽእል ወይ ኣብ መደቀሲ ይዶ ክትርእዮ ትኽእል ኢልና ሕጂ ንእሽተይ ሓገዝ ክንህቦም ንኽእል ንኸውን ብድሕሪኡ ከይዶም ኣብቲ ቦታ ይረኽብዎ ግን ከርክብዎ ኣብ ዘይክእሉ ቦታ እንተ ደኣ ሃልዩ ኣሎ ግን ከርክቦ ኣይክእልኒ ምስ በሉናውን እዚ እውን ሕጂ ተቐዳዲምና ኸይድና ከርክብዎ ስለ ዘይክእሉስ ተመጣጢርና ክነውርደሎም ክንህቦም ዘይኮነ ንእሽተይ ንኣብነት ከምዚ ኩርሲ መሳሊ ወንበር መሳሊ ሂብና ኣብኣ ተሰቒሎም ከርክብዋ ዝኽእሉ እንተ ደኣ ኮይኖም ሞ ከዓ እንተ ደኣ ውሕስነት ሃልይዎ ኣብዚኣ ተሰቒልኪ ከተውርድያ ፈትኒ ክንብሎም እዩ ዝግባእ ሕጂ ኩሉ ግዜ ሓደ እቲ ብድሆታት እንታይ ዓይነት መፍትሒ ክጥቀሙ ይኽእሉ እውን ኣብቲ ናይ መዓልታዊ ህይወትና ኢና እንዳርኣናዮም ክንከይድ ንኽእል ብዘረባ ክንነግሮም ንኽእል ኢና ዝኾነ ይኹን ትርጉም የብሉን ቆልዑ ዝያዳ ነቲ ዝርእይዎ ስለ ቀልጢፎም ዝሕዙ ወይ ንዑ ስለ ክደግሙ ዝመርፁ እቲ መፍትሒታት እንታይ ክኸውን ይኽእል ኣብ ናይ መዓልታዊ ህይወትና ክንሕግዞም እንተራኺልና ዝበለጠ ኩሉ ግዜ እውን ነቲ ዝሓትዎ ዘሎ ብሕቶ መልክዕ ጌርና ክነቕርበሎም እንከለና እውን ናብቲ መፍትሒ ናብቲ መልሲ ባዕሎም እንዳተመራመሩ ንኽበፅሑ ስለ ዝሕግዞም ወለዲ ኩሉ ግዜ ቆልዑ ሓገዝ ክደልዩ እንከለው መጀመርያ ባዕሎም ሓገዝ ከም ዝሓቱ ምግባር ብድሕሪኡ ድማኒ ከመይ ተሓገዝ ክሓቱ ከለው እንታይ እዮም ክብሉ ዘለዎም ክንዕልሞም ክንምህሮም ንኽእል ኢና መወዳእቱ እውን እቲ ሓገዝ ሙሉእ ብሙሉእ ኣብ ክንዲ መሃብ ክንድቲ ክባላሓትዎ ዝኽእሉ ቦታ ንህቦም እቲ ገሊኡ ድማ እንታይ ገይሮም ነቲ ብድሆታት ክሰግርዎ ይኽእሉ እቲ ክንህቦም እንኽእል ብምሃብ ቆልዑ ኩሉ ግዜ ተባላሓትነት ዘለዎም ዓቕሊ ዘለዎም ተፃዋርነት ዘለዎም ንክኾኑ እቲ ናይ ምሕሳብ ናይ ምርዳእ ነገራት ከመዮም ዝሰርሑ ከመዮም ክኾኑ ዝግብኦም ናይ ምፍላጥ ዓቕሞም ንኽዓቢ ይሕግዞም እዩ ተባላሓትነት ካብ ባዕለይ ክፍትኖ እየ ከመይ ዝሰርሕ ባዕለይ ክርድኦ እየ ይኽእሉ እየ ዝብል ኣተሓሳስባ እዩ ዝመጽእ ቆልዑ ድማ እዚ ካብ ብንእሽቶም እንከለዉ ከነስርፀሎም ይግባእ እዩ እዚ ግን ብዘረባ ወይ ብማዕዳ ብምኽሪ ዘይኮነ ብግብሪ ክንገብሮ ስለ ዘለና ወለዲ እዘን ሰለስተ ዓበይቲ ነጥብታት ብምትግባር ቆልዑ ዝያዳ ዓቕሊ ዘለዎም ዝያዳ ዝባላሓቱ ብገዛእ ርእሶም ዝሓስቡ
ንኽኾኑ ኣዝዩ ይሕግዞም እዩ ኣብ ቦታ ኮመንት ኣብኡ ከለኹም ወለዲ ቆልዑ ተባላሓቲ ንኽኾኑ ወይ እውን ነቲ መዓልታዊ ዝብድሆም ነገራት ንኽፈትሕዎ እንታይ ትጥቀሙ ወይ እውን እቲ ንዖም ዝብድሆም ዘሎ ነገር ንዕድሚኦም ዝምጥን ድዩ ኣይምጥንን እቲ ስኹም ተበርክትሎም ሓገዝከ ስለ ዝብድሆም ናይ ብሓቂ ድዩ ወይስ እቲ ሓገዝ ስለ ዘድልዮም እዩ ብኸመይ ትዕቅንዎ ኣብ ናይ ቦታ ኮመንት እንተረኣ ጽሒፍኩምለይ ካብኡ ተበጊስና እውን ዝያዳ ከነዕምቆ ኣዝዩ ኣገዳሲ እንተረኣ ኮይኑ ከነዕምቆ ንኽእል ኢና ተኸታተልቲ ዝመደብ ናይ ሎሚ ትሕዝቶ በዚኣ ክውድእ ኣብ ዝመጽእ እዋን ብኻልእ ኣርእስቲ ክሳብ ንረኸብ ሰላም ወቅሳነት